منصور خان مون کي شڪ نه پر 100% پڪ آهي ته اهو ڪم انهي جابر جو ئي آهي. انهي ڪميڻي جي سڀني ٺڪاڻن تان ٿي آيو آهيان پر ڪٿي به مون کي هٿ نه چڙهيو. پر هاڻي اهو گهڻو وقت مون کان بچي به نه سگهندو. جيستائين اهو جابر ڪميڻو زنده آهي نه هتي اسان وٽ امن ڪڏهن به نه ٿيندو. جيڪڏهن اهو ڪم جابر جو آهي ته ان جاء تي توهان جي ماڻهوء جو لاش ڪيئن مليو؟ راڻي بيگم، مون کي تنهنجي وفا جو قسم، تنهنجي قبر جي مٽي سڪڻ کان اڳ ۾ تنهنجي قاتلن کي سزا ضرور ڏيندس، ضرور ڏيندس. مان پنهنجي زال جو پلانت ڳائي وڄائي ڪندس. باقي ٻيهر توهان جي ان گهر ۾ ڪونه ايندس، ڪونه ايندس. هڪڙي هڪڙي سان ڳڻي ڳڻي پلانت نه ڪيم ته منهنجو نالو جعفر خان ناهي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.